ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، قىممەتلىك خانىملار ۋە ئەپەندىلەر. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىنىڭ خەۋەر ۋە مۇلاھىزە پروگراممىسىغا خوش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى 2012-يىلى 6-ئاينىڭ 1-كۈنى يېڭى ئىدارە ھەيئىتى ۋە تېخنىكىلىق خادىملىرى بىلەن رەسمىي خىزمەت باشلىدى. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى شەخسىي خاھىش ۋە كىشىلىك ئىرادىدىن تامامەن خالىي بولغان، ئىدېئولوگىيە جەھەتتە ئۈزۈل-كېسىل مىللىي ئەنئەنىگە ۋە مىللىي مەنپەئەتىمىزگە ۋارىسلىق قىلىدىغان ئورگان بولۇپ، دىنىي ئەقىدىمىزگە ھۆرمەت قىلىش ئاساسىدا مىللىي روھنى ساغلاملاشتۇرۇش ئارقىلىق شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن كۈچ چىقىرىدۇ. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى ھەر ساھە كەسىپ ئەھلىلىرى، مۇتەخەسسىس ۋە سىياسىي تەتقىقاتچىلارغا ئىشىكىنى كەڭ ئاچقان بولۇپ، ئۆز تەتقىقات ۋە نەتىجىلىرىنى خەلقىمىزگە يەتكۈزۈشنى ئۈمىد قىلىدۇ. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى مىللىي ئەخلاق ۋە مىللىي روھ، مىللىي ئەنئەنە ۋە مىللىي تەپەككۇرنى تەشۋىق قىلىش ئارقىلىق خەلقىمىزگە ئومۇملاشتۇرۇش خىزمىتىنى بىرىنچى ئورۇنغا قويغىنى ئۈچۈن خىزمەت ئىستىلى جەھەتتە تۆۋەندىكىلەرگە دىققەت قىلىدۇ. بىرىنچى، ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى خەلقىمىزگە سۇنىدىغان پروگرامما ۋە ئەسەرلەردە دىنىي ۋە سىياسىي ئىدىيە ساغلام بولۇش، مىللىي ئەخلاق ۋە مىللىي ئەنئەنىگە ئۇيغۇن بولۇش، مىللىي مەنپەئەتنى ھەممىدىن ئەلا بىلىش پىرىنسىپلىرىنى شەرت قىلىدۇ. ئىككىنچى، ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىگە خىزمەت قىلغان، مىللىي مەنپەئەتىمىزگە سادىق كۈرەش قىلىۋاتقان شەخسلىرىمىزنى ھىمايە قىلىدۇ ۋە قوغدايدۇ. مىللىي مەنپەئەتىمىزنى دەغلى-تەرىزگە ئۇچرىتىۋاتقان، ئازادلىق ھەرىكىتىمىزنىڭ يولىغا توسقۇنلۇق پەيدا قىلىۋاتقان شەخس ۋە ئورگانلارنى ئىلمىي تەنقىد قىلىش پىرىنسىپىدا چىڭ تۇرىدۇ. ئۈچىنچى، ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى ئەسەر قوبۇل قىلىشتا كىشىلەرنىڭ شەخسىي زىددىيىتى چىقىش قىلىنغان، باشقىلارنىڭ ئىززەت-ئابرۇيى دەپسەندە قىلىنغان، مىللىي بىرلىك ۋە ئىتتىپاقلىققا تەسىر يەتكۈزىدىغان پىكىر ۋە ئەسەرلەرنى ئوچۇق رەت قىلىدۇ، سىياسىي ئاكتىپلىرىمىزنىڭ ۋە زىيالىي ئالىملىرىمىزنىڭ تۈرلۈك تەكلىپ پىكىرلىرىگە ھۆرمەت قىلىدۇ ۋە ئەسەر ئەۋەتىشىنى قىزغىن قارشى ئالىدۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈرمەن قېرىنداشلار، ئەزىز ئۇيغۇرىستانلىقلار! ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى يېقىندا تۆۋەندىكى تېمىلاردا ئىشلەنگەن پروگراممىلار ئارقىلىق سىلەر بىلەن يۈز كۆرۈشىدۇ. شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتى بىلەن خىتاي دېموكراتىك ھەرىكىتىنىڭ مۇناسىۋىتى نېمىلەردىن ئىبارەت؟ خىتاي دېموكراتىك پارتىيەسى ئېلان قىلغان يېڭى ئەسىر خىتابنامىسىدا ئۇيغۇرلار توغرۇلۇق نېمىلەر بايان قىلىنغان؟ ئېلىخان تۆرەم كىم ئىدى؟ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە چۆكۈشىدە قانداق رول ئوينىدى؟ 1949-يىلى 22-ئاۋغۇست ئالمۇتىدا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى بىلەن سوۋېت ئىتتىپاقى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى غەيرىي رەسمىي سۆھبەتنىڭ مەزمۇنى نېمىلەردىن ئىبارەت؟ 1933-يىلدىكى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى قانداق ئىدى؟ مۇھەممەد ئىمىن بۇغرا شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇشتا قانداق رول ئوينىدى؟ شەرقىي تۈركىستانمۇ ياكى ئۇيغۇرىستانمۇ؟ بۇ نام بىلەن شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىنىڭ ئىستىقبالى ئوتتۇرىسىدىكى باغلىنىش قانداق؟ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشتە غەرب دۆلەتلىرى قانداق سىياسىي رول ئوينايدۇ؟ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىدىكى ئىتتىپاقداشلىرىمىز، رەقىبلىرىمىز كىملەر؟ دۈشمىنىمىزچۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، ئۇيغۇرلارنىڭ مەنىۋى ئانىسى، شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىنىڭ لىدىرى رابىيە قادىر خانىمنىڭ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىگە قوشقان تۆھپىسى قايسىلار؟ ئەزىز قېرىنداشلار ۋە ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىقلار! يەنە بىر پروگراممىمىزدا كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى باشقۇرۇش ھەيئىتى خەير خوش، ئاللاغا ئامانەت. خۇشۋاق، سالامەت، ئۈمىدۋار بولۇڭ.